وريني انا. لما نشوف هو الحياة. Hi، مساء الخير. طبعا عندنا صاحبتنا قالت طالعة مشوار، تمام؟ احنا اصلا متفقين عندنا عرس. يلا، قالت طالعة مشوار وطلعت وما جات. احنا ساعة، ساعتين، 3 ساعات في البيت، هي للآن ما بانت، يعني ما جات، تمام؟ فجأة شنو؟ اكتشفنا بانه الخبر اتنشر انه تاجروا في اعضاء. المشكلة رجال الاعضاء اغبياء اصلا زي العصر، انه اعضاء هي تالفة، عرفتوا؟ ربنا يرحمها، دي المرحومة. دي المرحومة، خش يا شايفين؟ مرحومة. قاعدة تبكي طبعا، قاعدة تبكي الآن لأنه هي بدون أعضاء، بتبكي منهارة في البكاء لأنه شنو؟ الآن بقت بدون أعضاء. My God. مع ان الشيء الوضع الطبيعي في البلد انه الموضوع ده عادي جدا جدا. صح؟ الناس دي وين؟ ما في تعليقات جات. اثنين بيشوفوا فيها. ما قاعد يردوا، يكونوا تجار أعضاء. غالبا جايز. Maybe. طبعا المروحة اللي فوق دي مبالغة على فكرة، عجيبة عديل. حاسين كأنه قاعدين في الحرم في KSA. 7 قاعد يشوفوا فيه 8. طبعا الفوق ده الدم بتاع الأعضاء. طبعا ده عصير، ده orange، دي فراولة، orange فراولة. طعمه special Yeah. for beautiful ladies. نايمين يا ناس كتكات. نايمين نوم مبالغة. اقلب الكاميرا. وسام عبد وريهم الله المحل. يشاهد. وسام عبد الله، انت بتشاهد وانت تعلق ليه؟ ده المحل. This is the place. ده المتاجرين في اعضاء خدلانا، ما عايزاكم تشوفوها. Hello ياسين، hello. كن قاعد هنا ياسين ده. طبعا لو بقيت قاعد هنا يا ياسين تبقى مشكلة كبيرة. لانه قاعدين هنا كلهم مزز. يلا بان سريع. توتة توتة. سواقة يا اخي. سواقة يا أخي، أنا من يومي سواقة يا أخي بمفتاح عربيتي هذا كمان. دوسان. هذه جاهزة، أنا جاهزة أنا. الكلام ده وين؟ الكلام ده مبالغة، الكلام ده في مكان اسمه الأميري في بعد صالة برستيج، محل مبالغة أليم مرة حلو بيجنن. ده شنو؟ الكلام ده وين يا مدير؟ تعالوا لي المملكة سريع. المملكة؟ المملكة العربية السعودية؟ لا لا لا، ما نبي. ولا الامارات المتحدة. ما بتنفع معانا. نجمة. نحن ناس قهاوي ودنيا، بنحب الدنيا نحن. ممكن نمشي حاجة عمرة، زيارة سنوية، تجديد إقامة، مع إنه مع الزيادة 100 ريال كل شهر دي ما أظن تاني تمشي السعودية. الناس كلها هتيجي بالله أخرتهم. بريطانيا. بريطانيا. بريطانيا لا، بريطانيا لا. لا لا لا. ممكن ماليزيا، كوالالمبور. ممكن تايلاند. على فكرة أنا نفسي أمشي فرنسا، لو في واحد في فرنسا في ما في باريس. طريقة بعقيس صراحة كده. What happened, bro? Nothing, Sammy. يا مظبوط خط فيها. وين؟ في كوالالمبور؟ OMG، ما ماشي ميامي رحلة علمية كده. على انزل تحت. دولار. على انزل تحت، انزل وين؟ ده دولار دولار. بالله انت كله ما يكون في weekend، خميس وجمعة، لا بتعلى، صح؟ انا في المانيا. توتا امورك واضحه، ورينا بطفى النور منه. النصيحه ما في زول غيري بيطفي النور، انت عارف كده يا سمسم ولا كيف؟ انتوا وين عندك الآن؟ اعتراض؟ ما اظن في عندك فرنسا. اعتراض، صح؟ صح ولا غلط؟ صحيح سيد احمد. احنا في السودان يا صلاح. احنا في السودان، احنا في قلب السودان، في بري كمان محل المكافحة. وين احنا؟ في السودان يا شيخ. والله في تكسي عانوا عانوا عانوا، ما اقدر. ما حلوين. بقر كمان. خلاص شنو قالوا؟ مساء النور. ايش شي؟ ما يصير شي. الشي ده؟ العصير داير بقة ولا داير سحبة؟ كمان يوم تنفع معاكم يا حلوين. لا. يا جماعة الليلة الدولار بكم؟ سؤال منطقي كده بالله كلكم ردوا لي، الليلة الدولار بكم؟ والريال بكم؟ واليورو بكم؟ دولار 23. السودان فيه ناس حلوين كده، السودان كله حلوين. على السودان فكرة ذاته السودان ما حلو. فيه ناس شينين. طيب كلهم حلوين، بس ما في اللي بيتظبطوا وفي اللي ما بيتظبطوا كده يعني. دبي ولا وين؟ لا لا لا، السودان يا بابا، خرطوم. بغداد قال عايز عصير. انا خلصت، قربت اخلص. طيب 20 تقريبا، 23. اسألني من على ذا. قالوا شنو؟ ربنا يهديكم ان شاء الله، ان شاء الله ويهدي الجميع. يهديكم؟ الريال ب5.5، الريال ب5,600، والدولار ب23، واليورو ب22. في تاجر عملة هنا ولا شنو؟ تاجر عملة هنا ب20. قال في عينك شكلك ده شكل 20 حس 23 يا زول، ب23. هاي اللي بيقول ب20 ده لو عنده حسي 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 انا جاهزة يجي انا بشتري. اللي بيقول ب20 ده 20 وين يا بابا؟ الحلاوة حلاوة الروح يا اللي بنقول شينا. المحروق ده شكله شوكولاتة يا أخي. انتوا شنو؟ انتوا شنو؟ انت شرمني ده من ده؟ خليه. يا محمد الكلام اللي انت قلتهم ديل قاعدين في بيتك هناك، ارجع بيتكم بتلقاهم قاعدين. اللي انت حسي قلتهم الكلمة اللي كتبتها دي بتلقاهم في بيتك، قاعدين في بيتكم بيشربوا في عصير وقهوة هسي، شيشة. مستنيين الغمتة. احا شيشة في عينكم دي المروحة يا متخلفين، المروحة الرشاشة اللي بترش موية. لا لا، ما السودانيين ما بيعرفوا سودانية الحاجات دي. دراويش. امشي العمرة بالله. انا ما عارفه والله، انتوا بجد ناس غريبين جدا جدا، لكن انا ما شغاله بهم كثير على فكره. المحروق يروق والما بتلحقوا جدعوا. عليك الله، شوف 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 البزار ده، شوف البزار ده. ما اقدر اصور. ما عندك راجل، ما عندكم رجال والله. آخ الرجال قاعدين في بيتكم مع أهلك الرجال يا متخلف يا جاهل. ما تشتغلي بالفارغ. آخ انتوا وين؟ أجيكم في مكان وأخطفكم وأقطعكم حتة حتة. احنا مازال احلى اثنين حلوين. آخ منكم آخ. شريف شريف هدي أعضائك شوية. أسهل عليك الله. سودانية إيشي. أنا ما بسأل انتوا شايلين بس قعدت تترتروا لي وداك شبكنا وما بعرف شنو. خليني افتش بيتهم الحمار داك. اللي احنا قاعد جنارية نطلع يا مع مزة. اخواتك احنا قاعدين، انا عارفة ده بعد حمار ده. الساعة 12 ما قاعد نطلع معاهم. يا بابا شوف نفسك انت، راعي نفسك، راعي مكانتك، هدي نفسك وخلي نفسك حلوة كده مع الناس. شنو؟ واي منها مزة قرط. اقلب الجوال، ما بقلب الجوال. الدبلوماسي بيجوا ناس الهيئة هسه يلمون. الهيئة بالنهي والمعروف عن المنكر يا مزة. ما عاد شي اقوله والله. انت فيك حالات كلوم. مين شايفك دي؟ في دبي متأكد. كيلو سامر باليورو. شايف منو في دبي؟ انا ما حصل والله سافرت برا السودان، ابويا بيطلع لي جواز عشان اسافر. كذابة كذب. شنو قال؟ هزنا سمعة السودان، الله ينعل ينعلكم دنيا ده شنو؟ واخره. ده عربي الله اللي ينعل- عنكن ده. الله ينعل قبيلتك يا معفن يا وسخ يا تربية لما احسن لك اطلع من ال live ده، يلا انقلع، تنقلع عيونك الاثنين يا رب. شكله عربي من الجزيرة. والله كمان. خليهم شوية، انت عارفة قاعد يشوفوا فيه كم 72. قربت الولد البلد. الله يخرب طلع شكلك. دراعاتك برا. هي ما اطلع طلعوا. كرعيني ذاته طلع برا. من بيت ابوه. كرعيني ذاته بطلعها برا، انت مالك وملي؟ بالراحة الناس. طالع من بيت ابوك انا؟ هتحترم نفسك، يلا من هنا. حيوان ما بتشبه الرجال كمان. قاعد شنو؟ قولي لي الطرحة دي. قاعد تترتر لك 4 ساعات، داير شنو؟ يا منحوس يا منعوس يا ابو 7 وشوش، داير شنو؟ يا منعول. انت ما تعمل للناس كمية. شكلها نار بسيطة. لا يا اخي نار كثيرة. نار فيها سخونة، فيها سخونة، فيها شيء. نار كويسة. خليها فايدة كويس. دي جديدة. لما اجي الرسالة اللي فوق دي شنو؟ انا زعلان منكم بجد، ما بتردوا علي. انا سالتكم فين المكان ده يا شريف؟ في الاميري. الاميري ده في بري. مدخل صالة برستيج. ايوه، مدخل صالة برستيج بالضبط هناك. انا اتغطيت عشان اللي بترتر من قبل ده، ما اقدر ارد له وما قادر ارد له، اقدر اشوف فهم شنو. اديني داير عصير. قال شنو؟ قال شنو ده؟ قال شنو؟ منعولة امك. منعولة امي؟ لا لا، ده دي رسالة، لا ما امي. قال النظام العام، النظام العام قاعد والله واقف تحت بحريسنا، انت مالك؟ النظام العام اتدخلوا هنا، احنا ذاتنا النظام العام. النظام العام ما سابنا. النظام العام ما ساقوك انت، ده الاسي قاعد ومع المعروف قاعد لك في داهية. الناس بيتهم. هاي انا خادم من هناك كمان، من تيسي تيسي، بتعرفها ولا ما بتعرفها؟ لا لا، قول لي من جنوب السودان. انا وحواجب دي بعرفها، ما بتعرفني والله. تعالي خاص يا اخي، ما جاي يجيك الطاوي يا حباله. يجيك الطار. يديك الموت ان شاء الله. بدها دعاية. من تعالي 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 بالله. شنو؟ قال لك من ياتو داخلية، وريني من ياتو داخلية. داخلية؟ داخلية الإحسان في كافوري. فيها أخواتك برضو وأمك تقريبا. فتحاها أمك. عيوني. تعالوا يا جماعة، احنا عملنا ال live ده عشان نتونس وعشان نضحك وعشان نتكلم في حاجات معينة. أنا دخلت مخصوص عشان نتكلم فيها، أنا ما دخلت عشان تتونسوا ولا عشان نقول كلامات فارغة ولا عشان نشتم بعض ولا عشان كده. فيا ريت أي واحد يحترم نفسه، اللي ما عاجبه ال live بتاعنا يطلع برا منه خالص، يعني احنا ما جابرين زول، ما في زول مضطر إنه يقعد هنا. طيب اللي ما عاجبه ال live طوالي يلا يضغط يطلع. معقولة يا أخي؟ الناس بتتكلم في شنو؟ الناس دي داخله في شنو؟ صحيح بجد انتوا ما عارفه، انا انتوا بجد عالم غريب، فهمتوا؟ عالم ما عارفه. Sudanese world. ما حتى ولو يعني برضو ما ممكن تكونوا بالطريقة دي يا اخي. لا لا، ده هنا ما لا انا احنا ما جنب اي مكان. احنا ما في داخلية والله، ما جايبين للداخليه خبر ذاته، مبالغه. في داخلية في السودان كده، تخيل بس في داخلية في السودان كده. دقة ليه يا زولا؟ مالي وماله ما أنا حلاتي أنا لما أستحل. وجيراننا. يا جماعة بالله بالله بالله، دقيقة دقيقة، اهدوا شوية. الناس اللي بترسل لي طلبات صداقة دي بالله توقف توقف، ما ترسلوا لي طلبات صداقة. النظام العام. النظام العام، النظام العام. اقفل.